لکشا آغا جان پلار دا پروت پا مستون کی نازولی شیخ تکی دا دا بولان پا غرو کی بی بی نانی دا لوی اولیاء سخی نکا نظر دی غاڑم دا پیر تور نکا تو مزار جاڑم زی مرید یم سلام جان آغا می پیر دا دا غوث دا خاندان پیر دست گردا پیرانی پیر غوث العظم میرا بانا نظر دی غړم بیڑی می غر کس سلطانا نظر دی غړم بیڑی می غر کس سلطانا پیرانی پیر غوث العظم میرا بانا نظر دی غړم بیڑی می غر کس سلطانا نظر دی غړم بیڑی می غر کس سلطانا ورزم دیدن تا سید آمد آغا ولیدا دربار تا ورزم شیخ دا سخیدا ایراد زما ایراد خاکی اولیاء دا خردی راوڑم درن شفادا نقیب صاحب نی بکا بل پروت چلا لیدا مزار تا ورزم پیر بغدا دیدا نور آغا جان ډیر محترم دا نورانی دا مرحوم شیر آغا میگلانی دا بسخی جان باندی جوړ جشن خوشحالی دا دا نیوی نوروز نن آولی دا حسین دین آغا سریا گلی گلزار دا پری جوڑ دوستانو زرغن مزار دا دا امام جان آغا دربار دا باور زما محمود آغا جان راننگ وما اعظم آغا دا باور زما لاس نیویتا ایدر آغا دا زم سلامی دا نانا صاحب دا باور زم دیر می ارمان دا بیار یما سخت می گزران دا بدولا سی ارتا ولا ټول کرانی دا زیارت دا ورزم خواجہ ولیدا پیرانی پیر غوث العظم میرا بانا نظر دی غړم بیڑی می غر کس سلطانا نظر دی غړم بیڑی می غر کس سلطانا پیرانی پیر غوث العظم میرا بانا نظر دی غړم بیڑی می غر کس سلطانا نظر دی غړم بیڑی می غر کس سلطانا
زنده زیارت پخرواری بابا گلزار دا دمیا عبدالحکیم پتل مزار دا شکار زلان تا پا دنیا کی لکل مردا پو ہند کی پروتا میا کلندر دا لیدلی ما دا شکر گنج مزار یو دید دا چی چوتنی کی بابا فرید دا داتا صاحب تا باور زم پروت بلاور دا دا شوالیانو با دنیا زور دا ورتا ولاړ می دا باچا دا خپل زمان دا شمس تبریز بابا می پروت با ملتان دا چپ کچکول کی یہ بند کڑی سمندر دا شاباز دا سخی مسکلندر دا چی کرامت اشکار کڑی پا دنیا دا بے شک پھر دا ولی اللہ دا دا سمندر پا غاڑا پروت عبداللہ شاہ دا دا ٹول کی لفٹن غازی بچا دا ور زمانن وطن جار نگورم سباتا لنگر ٹٹتا شاکک بابا تا ور زنان صاحب تستنی دا بیشانا میرا مد راغلی دا خاکرانا میرانی پیر غوث العظم میرا بانا نظر دی غړم بیڑی می غر کس سلطانا نظر دی غړم بیڑی می غر کس سلطانا پیرانی پیر غوث العظم میرا بانا نظر دی غړم بیڑی می غر کس سلطانا